قدوس، قدوس، قدوس. ای پئر، ا روزأن کی سال تازه بوستن دره، تومامٚ وجودٚ مره تره خوأییم. خوأییم هسه کی دونیایه ایبارٚ دیگر تازه کودی، امی روحه تی نفسٚ مقدسٚ مره جلا بدی. ای پئر، تی زأکأنٚ دسه بیگیر، طبیعتٚ تازگییه اوشأنه ببخش. بهارٚ وارشه بخشش و سخاوته امره یاد بدن. امأن تشنه‌ییم، خوداونده، آبٚ حیاته امره فدن. امی دیلأنه مهربانی غمچیأن و عشقٚ مره بزک بوکون. امی روحه آبییٚ آسمانٚ مأنستن هه بهارٚ میأن صیقل بدن. پئر، ایتأ قوت تی کویأنٚ مأنستن خوأییم کی بتأنیم تباهی و ظلمتٚ جلو بیسیم. خوأییم طبیعتٚ تازه بوستنٚ امرأ تولدٚ دوباره‌یه ایبار ده امره یاد بأوری. امی تجربه و تقصیرأنٚ پوسته‌یه وأشکافیم و سر بیرون بأوریم سارا گولأنٚ مأنستن تا شایسته‌یٚ ان بیبیم کی تره پرستش بوکونیم. تی شکره به جا بأوریم و تی عطرٚ جا پوره بیم. پئر جان، دأنیمی ا سالی کی بوگوذشته، همش تی محافظتأنٚ مره دوارسته. پس سالی کی خوأیه بأیه، تی مقدسٚ دسأنه ایسپأریم و تی جا خوأییم کی ا سالم امی هوایه بدأری و ونلی کی امأن امی رایه بیشیم. ای قدوس، امی خانوادیأنه تی دس ایسپأریم و ایتأ سالٚ پوربرکت همه کسٚ ره آرزو کونیم.